السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ والصلاة والسلام علی رسول اللہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ والذین کفروا وکذبوا بآیاتنا فاولئک لهم عذاب مہین۔ فاولئک لهم عذاب مہین۔ سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدة من لسانی یفقهوا قولی واجعل لی وزیرا من اہلی۔ رب زدنی علما وارزقنی فہما۔ ثم اما بعد۔ جی منی راج، ما شما ہمے دیست گوستگیں درسانی تہا و گوستگیں آیتانی تہا کہ اے شک و شبہ چہ اے مردمانی دلانی تہا در نئے تا کہ قیامت ببیت، تا کہ قیامت و رند وقتی کہ اللہ بادشاہی و حکم چیرا کلیں حساب و کتاب و گپ و عمل بن، فالذین آمنوا وعملوا الصالحات فی جنات النعیم۔ ادا کسی پہ ایمان و نیک عمل بوتا، جنت کہ دائمی نعمتاں پرن و ہمیشہ ہستیں کہ ہستیں، گڑا ہمے مردم اودا جنتانی جہمنند بن۔ ادا شرط۔ کسی کہ ہمدا نیکیں کار و نیکیں کرد کو، یک، والذین کفروا وکذبوا بآیاتنا، ہما کساں کہ کفرش کرت و اللہ آیت و حکم و فرمانانش دروگ لیکت۔ یک سلوکے اودا و آیاں ہم بی۔ او بیت چہ ادا کہ حساب و کتاب بند او ہستیں اللہ دربارہ۔ الملک یومئذ للہ۔ اللہ ایوک تر تنہا اللہ بادشاہ۔ کسی دیگہ نہ سفارشی، نہ قولی، نہ گپی، نہ مزنی، نہ کسانی، ہچی۔ گڑا ادے نیکیں کرد و نیکیں عملانی واہند اودا دائمی نعمت و جنتانی تہا بنت۔ والذین کفروا، و آ کسان کہ کفر راہش گچین کرتا۔ کفر معنی نہ منگ، اللہ وحدانیت نہ منگ، جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ آخری رسول بوگے نہ منگ۔ قرآن حکم آیتان تیبگینانی یا یکی نہ منگ، کفر تہا درا برابر۔ کسی کہ کفرش کرت و کذبوا بآیاتنا، اللہ فرمان کہ ادا منی اللہ آیتانش دروگ لیکت۔ نعوذ باللہ، کلام اللہ ہے، گپ اللہ ہے، و اے بگوش کہ نعوذ باللہ ہمیں خبر دروگی، ہمیں پیمیں انسانانی واسطہ ہیں۔ فرمان کا، فاولئک لهم عذاب مہین۔ گڑا پرے مردماں اودا جریدہ ہیں، تیار ہیں، ایر ہیں، ہمیں کہ برو سر بکن۔ پریشان تیار و جریدہ ہیں، یک عذابے، بلے چونے عذابے؟ مہین، رسوا کنوکیں عذاب۔ یکے کہ عذاب جند، پدا ہما عذاب تہا رسوائی و ذلیلی۔ چک عموماً انسان ادا اللہ نافرمانی پہ تکبر و ٹہل و غرور کن۔ اشرا ہم قیامت یک سزائی و یک جرمی گون ہے۔ فلهم عذاب مہین۔ رسوا کنوکیں عذاب پر آیاں تیار ہے۔ نو آ کس کہ ہمیشہ ہمیں شک و شبہ تہا آیاں، قیامتی بی یا نبی، ما چیا وتا بکشیں؟ ما پرچہ حرام مہ وریں؟ ما پرچہ ظلم مہ کنیں؟ ما پرچہ وتی وشیں وابا حراب بکنیں؟ ایک شک و شبہ نی واہند گڑا اودا اللہ دربارہ کہ حاضر بنت، نوں گڑا پرائیں فیصلہ بیت۔ نیک کردانی جنت و نعمت، ہما جنت و ہما نعمت کہ نہ ختم بوگی ہستی، نہ کم بوگی ہستی، نہ گار بوگی ہستی، نہ آ واجکار کہ جنت یا آ بی بی کار کہ جنت شتا و سر بوتا، اے ڈاہ و خوفی بی بی کہ اشرا یک روچی چہ جنت در کنا۔ نہ، تو ابد الابد وتی جنت تہا ئے و اے نعمت ہم دائمی پہ تو ہستا۔ و ہنچیں نعمت و وژنودی کہ دمان پہ دمان آیانی تام و وشی گیش بیت، تو سیر نہ کنے و انسان۔ سبحان اللہ۔ یعنی یک لذتے کہ انسان چہ آئی ہچ بس سیر ہم نہ کن۔ ہر دمانی لذت چہ دومی مختلف۔ چہ آدگرہ گوشے ای وشتر، چہ ایشی آ وشتر، آ وشتر۔ ہر چیزے کہ وشے، پہ مردم دل گوشے انگا وشتریں چہ آدگہ چیز۔ گڑا انسان ءَ را اے شک و شبہ چہ فائدہ ہے؟ چو آ شک و شبہ بدلے اے یقین طرف بیا، او بنی آدم، وتی دنیا و آخرت خیر بلوٹ۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.